ክብርን እግዚአብሔር ይሁን አሜን ዶ እግዚአብሔር ዝተባረከ ይሁን መዝሙር ዳዊት ምዕራፍ 16 ጥቅሲ 8 ጎይታ ይባረክ እግዚአብሔር ሎሚ ነፍስ ወከፍና ዘረባለዎ አሜን ዶ حصير قال مستباحلسي وا غويتا حصارن اسلاطيت እንዳበን ትረخت الى صلن يرب زغونه نغوغينا እግዚአብሔር ክብርን ስሙ ይሁን حنت ጥቅስ መጽያ ባአኻ ይጽልይ يحسب نير لومي እግዚአብሔር ነፍስ ወከፍና ዝኾነ ቃል አለው አሜን ዶ ናዓይ ጎይታ ቃል አለካ አስከበልወን ጎይታ ናዓይ ቃል አለካ እግዚአብሔር ዝተባረከ ይሁን 16 ጥቅሲ 8 yes ንግዚአብሔር ኩል ጊዜ አብ ቀድመይ ገረዮ በማነይ ስለዝኾነ አይከናወጽን እየ ጎይታ ይባረክ አሜን ዶ እስራ ደቂቅ ጥራይ ዝኾና خزاربه እግዚአብሔር ዝተባረከ ይሁን ጥፌ ደውደ አርእስታይ ዘይናወጽ ህይወት ነውጽብ ዘለዎ ህሞት ዝብሊ አሜን ዶ በሐፋሳው ሰዱ አሜን ዘይናወጽ ህይወት ነውጽ አብ ዘለዎ ህሞት እግዚአብሔር ዝተባረከ ይሁን ሎሚ ልቢ ነፍስ ወከፍና ተዛሪብና ጎይታ ተፈዊስና ኢና ንወጽ አሜን ዶ አመንታይ ኩነታት አለና ዝረዳ ዝፈልጥ ጎይታ አለና ንዑጊና ሪኢ ድማ ጎይታ ሎም በቃሎ ክበጽሐናዮ አሜን ዘይናወጽ ህይወት ነውጽ አብ ዘለዎ ህሞት እተጠቅሲ ክነምበይና ንግዚአብሔር ኩል ጊዜ አብ ቀድመይ ገረዮ በማነይ ስለዝኾነ አይከናወጽን እየ እስከ ዓዊልና ሓንተ ጥቅሳ ሓጻር ስለዝኾነት ንግዚአብሔር ዓዊልና ኩል ጊዜ አብ ቀድመይ ገረዮ በማነይ ስለዝኾነ አይከናወጽን እየ ዋው ተተርፍ ደይ ብለን ቃላቴ ንግዚአብሔር ኩል ጊዜ አብ ቀድመይ ገረዮ በማነይ ስለዝኾነ አይከናወጽን እየ እግዚአብሔር ዝተባረከ ይሁን ስለዚህ እዚ ጽሑፍ እዚ መን ይነዝዝ ብሎ ዘሎ እንድሕሪልና ዳዊት አምንታይ ኩነታት ንዝብል ነውጽ አብ ዘይብሉ ህሞት ዘይኮነ ዳዊት አይናወጽኔ ዝብል ዘሎ አፍቲ ነውጽ ዘለዎ ህሞት እዩ አይናወጽኔ ዝብል ዘሎ እግዚአብሔር ዝተባረከ ይሁን እኳዳ ዝኽብሎ ኸሎ አምንታይ ጊዜ እንድሕሪልና አብቲ ናይ መከራ አብቲ ናይ ስቃይ አብቲ ጸገማት አብቲ ጸላእቲ ዝበዝሕሉ ህሞት አብ ከምዚ ኩነታት ጊና ዳዊት እንታይ ብላሎ ንግዚአብሔር ኩል ጊዜ አብነጥብ ኩል ጊዜ አብ ቀድመይ ገረዮ እየ በማነይ ስለዝኾነ ኸዓ አይከናወጽን እየ ዋው እግዚአብሔር ዝተባረከ ይሁን ስለዚህ እዚ ጥቅስ እዚ መልእኽቱ እንታዩ ዘይናወጽ ህይወት አብ ነውጽ ዘለዎ ህሞት ክህልወና እዩ ዝነግረና እግዚአብሔር ዝተባረከ ይሁን ብዛዕባቲ ምስጢር ዓወት ህይወት ዳዊት ዝዛረብ ኮይኑ ትንቢታዊ መልእኽቱ ድማ ብዛዕባ ጎይታና መድሓና ኢየሱስ ክርስቶስ እዩ ታጥቅስ ጥራይል ዒለያ ዘለኹ እቲ ወሓዘ ሓሳብ ተሪኢና ጊና ብዛዕባ ጎይታ ምዃኖ ኣብኡ ጊዜ ክወስድ ኣይደልን ጊና ክዛረብ ከሎ ብምሉ ነፍሰይ ኣብ ሲኦል ኣይተሓድጋን ቅዱስካ ጥፋት ክርኢ ኣይትፈቅድን ኢኻ እሞ ስለዚ ልበይ ይሕጎስ ክብረይ እልል ይብል ስጋይ ከኣብ ጽኑዕ ክሓድር እዩ ንመገዲ ህይወት ትሕብረኒ ኣብ ቅድሚ ገጽካ ናይ ሓጎስ ጽጋብ ኣብ የማንካ ኸኣ ንዘለዓለም ብጽና ኣሎ ብዛዕባ እቲ ጎይታ ዘሕልፎ ትንቢታዊ መስዋዕቲ ዋጋ داويد بتتنبيتاوي عيني النار آية زتزاربو زربايو
جينا بزعبات عوت هيوتو زقلص حساب كأ إيو زيابير استبارخ يخون نقول تاونا بزتيونا حصير كنرينا جينا تحساب حجنا بتزرزر بزحصر قالات كنرينا زيابير استبارخ يخون إذن زيابير زبل حساب قال لي الحساب يكونن بفلاي دما يهوه يدبلو داويد كل جزء أبقدما يجريو زبلا زلا نكزيابير كبل كلا بلماد زملخ أملاخ كوين وزي كونس زتردو نجر نيرو التيهوه زبل نجر انتاي ندحريلنا بقى كل زخل كل زفلت أب كل زركب لولاو زخنا أملاخ أمين دو إذا أملاخ زي أملاخين أملاخكم أني أمين دو نكزيابير قبل كل ما بقى حسابه إذا أبقدمي أوز قبل زلوا كل جزء زيابير زبهال قليل حساب يكون انتظاري بوزلوا كبرنا أملاخ يخون أب كل الله تاتنا هيوتنا كل زفلت أنكو زبهال نخالي زي وهبا ملعت فلات النتزلوا يهوه أملاخ أنكو كل زخيل أنكو تلك كالي نجرب قلنا تقرب له مجد ولا حدا يبلكان نو ولا حدا زي تما على بحرك زي أبير انتاي تلنا كل زخيل كل زفلت أب كل خانتاي زجبر زركب أمين ده بعلو برؤسو زنبرن برؤسو زواساوسن لعلا أملاخ يزلنا أنا نسخاتكم بؤوينا ننبر نواساوسن نسوجينا برؤسي زنبرن زواساوسنا أتتردو زا أملاخ يدبلسك كبري حبل لينا زا أملاخ زي واو هاللويا زا أملاخ زي من لي خني خبلي مسبلا مسيا اتزلخو يزلخو بالله ميلوه واو مخنياتو إذا እግዚአብሔር ነው ብሎ ዘለና እዚ ሁሉ ጊዜ አብቀድሜና ክረአ ክትመት ከግተር ዘለው አምላክ መጀመሪያ ማን መሃኑ ተዘይ ተረዲ እና አብቲ ነውጽ ዘለው ህሞት ክንናወጽ ክንጀምሪና ምክንያቱ ሐዋርያት ከማን ምስኦ خلው ናቱ ማንነት ዘይ ምፍላጥ አማ خلት ባህሪ ማዕበል ምስተላዕለ ጠፋና ኢሎም አታምሰኦም ዘሎ ጊና ያህወለው أتامسا خزلو فلو طبل وسخ كم بلو وبقى تتملوها أملاك أباتا حساب النحرين أنت يميلهم أوا إزي معبلات قني حزة هد نفاسات قد سيتو دما أتاو دبلسي منيو أيقر مكمن كندي عمت مساخات أنيحو نحد من يختب له خلخا أيقر من نقولتها بزي فلت علوم مداي قولتها خجلت علوم كلنا نري لو ما أنتي نجزيها بيهر نزو خمسة زبالة واو أبتنا وصل الله وهم تسي كي تناوز قبر أملاخ يا هو كبرنا سمي يخون كاو ذا حساب زيات رايت خلني نجزيها بيهر شعو كل جزيه زيابير يبارخ كل جزء في الحساب زي قارص أملاخ مسكن أنت هيدا يقبر زي قارص مفكر زي بلو كل ساعة من تايي عويلنا من تايي أبقد ما يجريو أبقد ما يجريو تبلد الحساب بترتاينا نقولص أزلنا تحسبنا نستوعل أبقد ما يجريو انتاي كل جزء حواتي بزح جزء نجزي أبي هير أبيت كريستيان مسمت أنا ترايدو أجل بلنا هون على نادينا ويس أب جزء مكرنا ترايدو أب كدمينا مس بلنا يهون ويس كأ أب طعم زلوا وهو كلنا جر كمال الله خلو أجزي أبي هير إن أبلنا أكدمينا قد ترخون داويت جينا سنبت يبلو طعم يبلو مكرا يبلو
كالي يبلو كل جيزة أمين دو كل جيزة زي قارص انت طعم يطعم مكران الله يخون كل جيزة بزي مقراص اب قدمي زغبرسي نغزي ابي هري امين دو اب قدمي غيريو بيماني كاسل زخونه انت اي كغبرني اي كناوصني እግዚአብሔር ይባረክ እታ اب قدمي غيريو تبل حساب نستوعل داويد አይናወጽኔ መበሊኡ بنصور تمخنيات قليصلنا الله امين دو بنصور مكرا سلازي رخبني صقم سلازي قطمني منفساو وقون سلازي رخبني አይናወጽን ዘለኹ ይኮነን ዝብል ደሎ እንታይ ዳ ንእግዚአብሔር ሲ ኩሉ ጊዜ አብ ቅድመይ እስከ ቅድመይ ንበል አብ ቅድመይ እግዚአብሔር استبارخ ይኹን ሕዋተይ አብዛ ዓለም ክንነብር ከለና ነውጽ አሎ ነውጽሎ አብዝ ነውጽ ዘለዎ ህሞት ጊና ዘይተናወጸ ህይወት ከህልወና እንድሕር ኮይኑ እዚ ምንዋጽ ኢልዎ ዘሎ እንታይ እንድሕር ኢልና ምንቀና ወይ ድማ ምንቅጥቃጥ ወይ ድማ ምርባሽ ዳዊት ግን እንታይ ይብላሎ አይርበሽን አይንቅጥቃጥን አይናአነቅን ዝብል ቋንቋ እዩ እቲ ምኽንያት ከኣ ንእግዚአብሔር ኩሉ ጊዜ ኣብ ቅድመይ ገይረዮ አሜን ዶ بيماني ስለዝኾነኻ አይክናወጽኒ ሕዋተይ ከናውጽና ዝኽእሉ ገለ ነጥብታት ከዛረብሞ ሽዑ ዳዊት ሲ ንመን ኣብ ቅድሚ ዝገብር ዘለኹ ንብል ኣብዛ ዓለም ከናውጽና ዝኽእል ከናውጽና ኢሉ ዝመጽእ ከም ኣመንቲ ከም ክርስቲያናት እንታይ ኣሎ እንድሕር ኢልና ሓደ ሕማቕ ዝኾነ ዜና ሓቀይ ሕማቕ ዜና እንድሕር ሰሚዕኻ እንታይ ትኸውን ትንቅጥቅጥ ወይ ትናኣነቕ ትርበሽ تجنا كله خ بيجكا كفو زينا انتي كله انتي الله سدرا بيتاو صقمات الله ابز عالم كم اون انتي كله خنبل نخل ገንዘባው ጸቅጢ ካለ መንፈሳው ወግ ካለ ንጹር ዘይኮነ መጻኢ ዘይነት ጸረሲ መጻኢ አይን እንታይ ትብል ናተይ መጻእሲ እንታይ እዩ ከመይ እዙውን የናው ጸካይ ጸባሕሲ እንታይ አኽትከውን ትብል አይገርመኩምን ريهم دلو ما حنسا لو متوعيباتنا خلاص نصبح كان حسب سلو من السئنا حقا دا يكونن لو مسنا حلتهم مصبح كتبل بصبح زي اي وقع زواق حساب زنبرو سبات سمل يوم استوعب اذا ترايقنا ايكونن كالون زدنقوية زي تملسة صلت وين انتاي قبركاي يناو تصكا اما داويد سي نماني ابقن ما يغير يدبل دلو نصبح سي ابقن ما يغير يا نصقماتي سي ابقن ما يغير يو نزلن منفساو وغ ابقن ما يمسكبر كو نشغراتي صقماتي كله مسكبر كو سي اي كناو حصني ديدبل دلو كوميدي ديدبل دلو ايكونن نغزيابير كل غيزه ابقد ما يغير يه امين دو ስለዚህ ናሞ ወዳታ እታብቅድ ما يغير يو تبل ቋንቋ አንገልጻሞ ሽዑ አብቅድሜና ገርናዮ ና አምላኽ በኦኽን ወደ እግዚአብሔር ተባረኸ ይኹን አብቅድሜ ይገረዮ ዝብል እትምኽንያት ናይ ዘይ ምንዋጽ ሐሳብ እዩ መስአዘል ሐሳብ ከቢየማነይ ከአስለ ዝኾነ እታብቅድሜ ይገረዮ ዝብል በዛዕባ ወልቃው ውሳኔ ናይ ዳዊት ይዝገልጽ ደሎ ዳዊት አብ ህይወት ዕውት መሃኑ በጋጣሚ ኮነን በዕድል አይኮነን በመርጫን በመትከልኒ ነሰውዕል እንታይ ብላለሁ በመርጫን በመትከል ወይ ድማ በውሳኔ አብ ቅድሚኡ ኮሆነ ዝደሊ ብዙሓት ኔሮም የምዘም ዝገልጽና የመከራ ሽግራት ጸገማት
داويت እኮ አንድ ሕርኢናዮ ሕስብ ተቢልኩሞ ካብ እንስሳት ተልካ ምስ ሓያላት እንስሳት ተጋጢሞ አንበሳን ድንብን ምስ ሰብ ተልካ ምስ ሓያል ሰብ ጎልያት ተጋጢሞ ሰአልዋማ فقدو بعتታት فقدو صገማት ብሰኦል ኢማጂን አታ ምስጢር ዓወቱም ወደአ አማ አخلቲ ዘን ነውጽ ዘለዎ ህሞት እንታይ ዘይናወጽ ምኽንያቱ ዳዊት ምኽንያቱ ንእግዚአብሔር ጥራይ ኩሉ ጊዜ አብ ቀድመይ ገረዮ ሕጅ አብ ቀድመይ ገረዮ ትብል ደላ ናትካ ውሳኔያ ናትካ ምርጫ ሓወይ አምላኽ አብ ቀድመይ ክኸውን ምረጾ وسن بلوس كيف قلنا خم الله خم بلوا إزاي تامسير باونا سماء تخون نجرا يكون تنزي أحجي زجرم أنت عيد بالله كقبري يكونن جريا نجزي أبير أبكر ما يجريا إذا أنك أزي أنت تترجم هذا الله نجزي أبي هرسي كل جزء أبكر ما أقمت أيام عاوز قبلون تايل الله نجزي أبير كل جزء أبكر ما أقمت أيو أب قدمي أقمت أيو كلا أيت حسابك كل جزء نجزي أبي هير أب قدمي اتأموتا تبلك عنقه كبرنا أملاخون حجر نستوعب نمنتايو داويد بمرج أب بمتكلي دو سندلو نجزي أبي هير رايسي أب قدمي أقموتا أب قدمي كا اتأموتا كبرنا أملاخون هذا نجار استوعب الأبزي كل جزء تتمت هلا ساعات أجرمكمن أبكدميها التأمطان أبكدميها غيرك التأمطان نحسابك ننتفتاتك نسمعتاتك نخلي زقاص أصره أتاتردو حقدي يكونن أبغزهم مسكن تاي تقمت الله أبكدميت نقولني أنتم سلز جهر عويل لبا تلفزيون أم لا خبرك عايزي أن يدا اللهم ده قالخ ساعات حكي زي تقطمنا دلانجينا زابزي أدلخ أتاتردو لو مكان خي تردأنا نموبايل أبكدمي أقميت أيام ما شو نقول صلى سلزق خاننا وصلخو أين وصلنا ما شو ما ينملنا اللهم ده أبزق وايد الله تمسير بليز رايو التكامة متأجينا أنت عين التأمت وعبجز هني يشتي تلفزيون نختمت هستشجرك كوقت قمت فؤاد كاي داويد زقل صاد الله جينا تيهو زبل كوهم نعم له أبكدمي أو تأمت أن كتمت أن كلا بلك من النتي أميت أو واي أتاترد خبرنا السمي يكون بقى كبره أبو ونزق ويتهزي وا داويد نقول يذكره خلقوا بوي كون نستمت نيرو قدمنا تيا هو زبل أملاح مستمتاسي كلا نسخدا زي جزر فلسطيناوي أنا جينا كيدان زلني كبرنا أملاح خون السخاء بمنتاي بخينات بس وارت مسأن الله أنا جينا بسم تلعلق زي أبي هير كان هلك كائلو وو هاللويا أتاتردو فوا imagine با نستوعب لومي أبكد مينا النقمطه أبكد مينا غيرنا النرئيو فتينا صلينا نسمعتاتنا نتحساسبنا نؤمرونا نخلو نتفتاتنا يقاصصر ايو موبايل أبكد مينا كل جزء نتمتا عند حركوينا وا بعلا تنززكا العلن نبا داتا بايت وحفتي وا تايدا لمادنا خي حج دحن بب وشت نفوس اللهم ده فردون ده اللهم سيريس داويت مستير عوت راي ابتنوص زلو هموتسي زينا وص هيوتنا نبلدلنا بقى انتاي ابقدميها تقمط انتاي ابقدميها غيركا تريو وساني سلاذ حصر زماله نداويت طاقوتسي طلع الاملاخي كل ساعه زطمطها كل ساعه ابقدمي زغبره حجي انت املاخ ابزا قدمي اندغتر بل كما يتصحفتن
أتمرد لي كما يتبل ولا لي حجي أنت أملاح هذا قدمي دي تقوني خا نو أب قدمي جريو أتتردو أب قدمي جريو إزيك قلب على أنت كونه إلكان حدا نجر أب قدمي خا مقماتي من رجال متكلن ويدما ما ختم صنع عن زدليه كلهم أنا يمدبلو نطلع الإجزاء جينا متيخا كل جزء أب شرط ترايده يكونه أب تعم ترايده يكونه أب مكرا ترايده يكونه أب زيك وارث معلت كل جزء حفا بالكاب قدميخا التطمطا التحسبا كخون كله نوصي يلن ناي كنتات نوصتات كالله ولا أما كله جينا زي الناوس هيوت حسك خان تايتكبر تمالحلس أمين دو أيقرمكم سلازي أبقدمينا أقمتنا أن تمتوسي سأجماتنا أيخون أبقدمينا أقمتنا أن تمتوسي منفسا وقعتنا أيخون أبقدمينا أقمتنا أن تمتوسي بزعبات صباح أيخون أبقدمينا أقمتنا أن تمتوسي بزعبات زيت ملسا زدنقوية صلتنا أيخون أبقدمينا أقمتنا أن تمتونا حسبسي تسمعنا يحمع زينا أيخون تلعلوتهم كلهم زتغسكوهم زخونه يهوه جينا أبقدمينا يكمت أمين دو كبر نقويتادو كبر سكهبوا كبر نسهم يخون يكمت أو أندحر أقمتنا يو أبتي نوت أزلوا همت هيوتنا انتاي كتكونيا انتاي كتكونيا أي كتناوتنيا بفلاي لو مخ علم تناوت عدلا حقي حواتي سبلوت كنتات لوت بزح نجاراتي الله وتي زي لوت عملاخ كينا لك نزينا بقدمي خا امطون بلدلنا اتم زري يعقوب እግዚአብሔር አይተለወጠን መስለዚህ አይጠፋኩምን ክብረ ሀብወን ዝጎይታዚ ክብረ ጎይታ ይባረክ ነዛ አምላኽ እዚ ኣብ ቅድሚ እታ በየማነይ ስለዝኾነ ኸአ ወሳኔት ያመስአ እቲያ ኮነ ኢልካ በምርጫ በመውሳኔ مختا أصنعها نعمل خاب كريمها مقمات إلنا أتابي يمانة يسلزخون الزبل جينا ناي أملاخ جدة تيمانة الزبل ناي كبر بوتا ناي حجز بوتا ناي رديئة بوتا ناي دقف بوتا إخزيابير أب كدما يا أميت أيهم أب قناي كاردايين دقفيين حجزيين سلزخونه أي كنا وصني كبر أبو وسكن زغوي تازي واو كباب كرمي خاب مهلاو النتو حليفسي أب قنخا إذا أب قناي بيماني سلزخونه الزبل لك اعتبارك إلا تصزبل أنقوا أب قنخا خوين زدق فكاز رد أكاز حق كمالتي نزيها دقوا راح نتايلهم إخزيابي الردايين دقافيين ما مدركوا تتقلبتات ما يتقوان تعفروا أنا جينا انتاي قبرن أتاتردو أينا وزن وي من على كان زبلك أزقل النبلو حجي أزقل النمساي أتهم بلوا أملا خلهم سخجوخا بلوا قلنا هم دلو حزاب بالكم سك أملا خلهم سخجوخا أجوخا أبتناوت زلوا ها كي تناوت نسو أبغون خايو أمين دو إسرائيل وديا